هيئة البث الإسرائيلية بتعلن أن حزب الله دخل الحرب وأطلق وابل من الصواريخ تجاه شمال إسرائيل لأول مرة منذ اتفاق وقف إطلاق النار مع الحزب، والذي هذا الاتفاق الذي لم تلتزم به إسرائيل قيد أنملة. هيئة البث العبرية بتؤكد أن حزب الله دخل الحرب بتلك الرشقة الصاروخية، والتي لم يطلق صاروخ واحد من الحزب منذ اتفاق الهدنة، والذي لم تلتزم به إسرائيل في ظل مطاردة الحكومة اللبنانية وفي محاولة نزع سلاح الحزب بناء على الضغوطات الإقليمية العربية وبالتأكيد الضغوطات الإسرائيلية. الصواريخ الإيرانية كانت تلاحق الإسرائيليين ليست في الأراضي المحتلة، بل الإسرائيليين اللي ماليين الإمارات. أنا كنت لسه قبل الأسبوع الماضي بنستعرض مع حضراتكم أعداد الإسرائيليين في الإمارات اللي كانوا بيطلعوا في الإعلام الإسرائيلي. دلوقتي بيتحدثوا عن الصواريخ الإيرانية وصدمتهم مما يحدث. إمارات العربية المتحدة، ده واحد بيتكلم من فندق في الإمارات. אז דין דיבר על טיסות החילוץ. אנחנו עכשיו עם בני הזוג קורל ועומרי. אתמול בזמן שהם בילו בחופשה שלהם בדובאי, פתאום הטלפונים שלהם מתחילים להתריע על היכנסו למרחב המוגן בשל תקיפות ופיצוצים באזור המלון שבו הם היו. אהלן, בוקר טוב. בוקר טוב, בוקר פחות טוב. מה זה, אתם בחניון? איפה אני תופס אתכם? אתם בארץ כבר? איפה אתם? לא, אנחנו בחניון שהוא לא מרגיש בטוח כמו בארץ בכלל, אנחנו מאוד מפחדים, אין לנו פה אוכל, אין לנו מים גם האמת, הבאנו איתנו בקבוקים. רגע. كانوا مصدومين من التعامل الإمارات مع الصواريخ وإنه لا توجد ملاجئ في الإمارات العربية المتحدة. خد بالك، الإمارات هي مجمع الأموال، فيها استثمارات غربية كبيرة جدا، وفي غسيل أموال كبير جدا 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 في العالم. ده صناعة إسرائيلية كاملة يعني. ففاهم الامارات التعامل معاها. الايرانيين هم بيضربوا الامارات عارفين ان العالم كله لا يحتمل ضرب الامارات، لان فيها كميه غسيل اموال واموال غربيه غير محدوده. אנחנו נסביר לך מה היה בדיוק. היינו בבריכה בצהריים, פתאום שמענו בומים. אמרתי לעצמי, אוקיי, אולי מישהו ירה, אולי מישהו ישתמש בנשק. אנחנו הולכים לישון צהריים, פתאום בום מזעזע. בין הבומים החזקים נראה לי שמענו בחיים שלנו. קמנו בבעלה, אף אחד לא אמר לנו שום דבר. יוצאים מהחדר לבד, כי אנחנו מכירים את הסיטואציה. אני פחדתי בכלל שבניין מתמוטט, יוצאים, אנשים בוכים, יורדים למטה, פתאום אנחנו רואים מלא אנשים רצים, ראינו את המלצרים מתחילים לרוץ, שם היא כבר ליפתה את זה, התחילה לפקוץ, נפעלנו ברמות. חשבתי להורים שלי, והתחלתי ממש להיות בסערת רגשות, והם מלחיצה אותם, ואני אומרת להם, אני אוהבת אתכם. כאילו מתחילה במילות פרידה כזה, ובאמת מצב נוראי, ואנחנו לא יודעים איך לטפל את הסיטואציה, כי ברגע שנופל פה משהו זהו, כאילו כנראה שהבניין יתפוס עלינו, כי אין לנו פה בטונים, וכאילו, הכל פה צנע. ומה קרה מסביב? بيحكوا عن الوضع في الامارات وعن صدمتهم مما يحدث. دول ما ينفعوش يتعاقبوا طبعا، لا تنطبق عليهم القوانين الاماراتيه والتسجيلات اللي وصلت للمقيمين في الامارات بغرامه 250,000 لاي حد يتكلم او ينشر اي معلومات. الاسرائيليين خارج تلك الغرامات مش محتاجه تاكيد يعني. שער התיירים, איזה מלון זה אגב בדובאי? אנחנו עדיין לא להיכנס לזה, קצת מפחיד עם הסיטואציה. אוקיי, אז זהו, אל תגיד מקום, צודק. המלון ממש ממוקם ברמה של 150 מטר, אני ממש ראיתי אמבולנסים בחלון, עומדים פה למטה, אף אחד לא יודע מה לעשות, הם לא מבינים, הם אומרים לנו תעלו לחדרים, בפועל יש לנו הזעקות בפלאפון, קיבלנו הזעקה אחת, הפלאפון מתחיל לרטוט, אנשים פה בטירוף, ואומרים לנו תעלו לחדר, הכל בסדר, הם לא מבינים כלום. אף אחד לא אחר לנו. זה היה נוראי, עכשיו קמנו בבוקר בזכות בן אדם ده الوضع في فنادق الإمارات التي حذرت بغرامات مشددة الأجانب والعرب من التصوير، لكن يبقى هناك استثناءات لديكم. אומר לנו תעופו מהחדרים, מהחדר של המשרד שלהם, יהיה בסדר, לא יקרה כלום, אנחנו שומרים עליכם. ואמרנו לו, לא, אנחנו במדינה שלנו מכירים שזה מסוכן ואנחנו צריכים להישאר פה. וכל האנשים פה עם תינוקות, והם אומרים שהם מסכימים איתנו, והם ממש נלחמו להישאר פה.
במרחב המוגן. תגידו, התרעת חירום הזו שקיבלתם בטלפון, מיד הבנתם שזה נוגע לכם? הרי מי מעלה על דעתו בכלל שהוא נמצא בדובאי, שהוא יקבל התרעת חירום שקשורה לזה, או שחשבתם שזה במקרה התרעה מישראל? האמת שקצת התבלבלנו, כי אנחנו מכירים את זה בארץ. אני יכול להגיד לך עוד משהו. אני חשבתי לרגע שאני בישראל, זה היה ממש מוזר לשמוע את זה. אני יכול להגיד לך עוד משהו, התיירים פה בשוק, אין להם מושג, הם לא מבינים מה קורה פה, ואנחנו מגיעים למצב שבמקום שהמלון ידריך אותם, אנחנו מדריכים אותם. אומרים להם, תעשו ככה, אנשים באים שואלים אותם שאלות, כי הם מבינים לנו שאנחנו מבינים את הסיטואציה. אתמול בלילה היינו מתחת לשולחנות, והאנשים עם התינוקות הקשיבו לנו, והיו גם מתחת לשולחן. היינו ככה עד 4 ומשהו בבוקר בערב, ובקושי ישנו, כי העירו אותנו 3 שעות אחרי בערב. אתם חייבים להבין, הם לא מבינים את הסיטואציה. הם אומרים לנו, תחזרו, הכל רגיל, הכל זה, בסוף כל ראשון צהריים, בום של החיים מלון לעצמם. قال لك الكل دخل الجراشات بتاعت العربيات. احنا متعودين على كده طبعا كدوكوما، لكن الناس اللي في الامارات مش متعودين على كده. בוא תראה לי. זה חניון בבית מלון בדובאי, מי שמצטרף אלינו ומנסה לדעת מה אנחנו רואים, כן. ביי. יש פה תינוקות. הנה כבר, אנשים תפסו מקום בכל פינה, נגיד פה יש זוג. וואלה, וואי. גם. בואי לשם. אנשים עם תינוקות, אנשים ישנים פה על הרצפה, באוטו, ברכבים. המלון לא מוריד להם מזרונים, המלון לא מוריד להם שתייה. לא, הם אומרים לנו, אנחנו לא יכולים להביא לכם עוד שמיכה. מטורף. שום דבר. הנה זה אנשים, יש עכשיו אנשים בתוך החדרים פה, שגם ישנים, ואנשים פה חסרונים הם לא יודעים מה לעשות. יש פה ילדים, יש פה תינוק שממש כאילו היה לו חם והוא בכה, וניסינו להכניס אותו לחדר עם מזגן כאן, והם לא מאשרים לנו להכניס אותו לחדר. طبعا اللقطات دي حصريه للتلفزيون العبري، واحنا بنقول لكم حصريا لان لو واحد اماراتي او عربي مقيم في الامارات ده كان زمان دلوقتي بيملحوا جلده، مش قتلوه. الامارات لا، كانوا صرخوه وبيملحوا الجلد، انت عارف الجلد بيتملح بعديه. لكن الاسرائيليين من حقهم يتكلموا. الامارات امبارح نشرت تحذيرات عنيفه جدا وبكل اللغات، انه انتم متراقبين ولا تسامح ولا تهاون، لكن يبقى الاستثناءات لاصحاب البلد الاصليين اللي هم الاسرائيليين. כמה אזעקות... לא, אנחנו לא יכולים לצלם גם ילדים קטנים בלי אישור הורים, אז בואו ננסה בלי זה. אוקיי, סבבה. כמה אזעקות היו עד עכשיו? זאת אומרת, אם אנשים ירדו לחניון, זאת אומרת, זה לא איזה אירוע חד פעמי. היו כמה אזעקות, ראיתם ממש את האש, ראיתם ממש את הפיצוצים? כי ממש עשרות אנשים שם, ממש ישנים בתוך החניון, בדובאי. זהו, אין לנו אזעקות, הייתה לנו התראה אתמול שהקפיצה את כולם ואף אחד לא ידע מה זה, והסברנו להם שזה התראה לפני פיצוץ. והבנתי שזה היה אחרי, נכון? זה היה אחרי. היה לנו אתמול התראה כשנפל טיל בדיוטי פרי, חוץ מזה לא היה שום דבר, הפיצוץ במלון, לא היה שום דבר, היינו באמצע שנץ, או הלכנו לישון, ואין פה כלום, הם לא מבינים בזה, אין להם שום, הם לא יודעים איך להתעסק, אין פה ספיק. طيب خلينا نشوف الضربات دي قبل بداية الحلقة. الضربات اللي هنشوفها دي ضربات من إيران قبل بداية الحلقة، يعني مش من الرشقة الأخيرة يعني. اليوم بجورة العناب يا اولاد العم، بجورة العناب نزلوا. الله اعلم هدول شظايا ولا صواريخ.
اللقطات دي بقى اللي هنشوفها دي لقطات للقصف للأراضي المحتلة منذ قليل. لازم نفعل المركز. شفت من شويه انا نسيت اعلق لك، اقول لحضراتكم الواد والبنت دول اللي كانوا في الفندق، في الجراج في الفندق في الامارات. قال لك نعمل مصلحه، طبعا المداخله دي ب 1000 دولار 2000 دولار مع القناه التلفزيونيه. والراجل اللي كان ساحب الصاروخ ده قال لك يعمل زي عفور البرع بقى، هو حد يشتري منه، قوات الاسرائيليه تدفع له فيه اي حاجه، يبيعه خرده يعني، ينعي ولده ويصلح ساعات. ده بقى من المشاهد من طهران اثناء تظاهرات الايرانيين وتحليق طائرات جيش الاحتلال او الصواريخ. هنشوف مع بعض اثناء تلك التظاهرات. تجميعة لاستهداف قواعد عسكرية وأماكن إقامة جنود الأجانب في دول الخليج. طبعا ترامب قلت لك النهاردة حبوا يضربوا اسفين وأظهروا ضربات الأرض جو من الأراضي الخليجية عشان يورط الكل.
دي بعض مشاهد ايضا من استهدافات القواعد الامريكيه في ابو ظبي والاسطول الامريكي في البحرين وقاعده الامريكيه في الاردن اللي هي موفق الصفتي لو الذاكره لم تخني يعني. مسيرة دي يا شباب، مسيرة اضرب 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 عدل. Wow. Wow. Wow, another one. Wow, shit. Wow. Oh my god. Wow. Oh shit. Oh my god. Oh, it was right here. They're starting to dial into our building. Yeah. I fucking got the whole, yeah, right here. Splash, ايضا تم استهداف، وده حقيقه يعني كان مشهد عجيب جدا بالنسبه لي، ميناء الدقم في سلطنه عمان اللي موقفها يعني كان افضل موقف عربي بكل تاكيد، لكن مع ذلك ايران استهدفته بالقصف النهارده. زي ما قلت لك سلطنة عمان كان ليها موقف قوي جدا، اقوى موقف عربي. تصريحات وزير الخارجية لسلطنة عمان قلب الدنيا لحد النهارده في امريكا. I am confident and in my assessment of the way the talks are going, I think there is really, I can see that the peace deal is within our reach. A peace deal? Yes, is within our reach if we just allow diplomacy the space it needs to get there. Because I don't think any alternative to diplomacy is going to solve this problem. I'm asking to continue this process because we have already achieved quite a substantial progress in the direction of a deal. And the heart of this deal is very important, and I think we have captured that heart. ليه بقول لك قلب الدنيا في امريكا؟ لان الكل بيستشهد بيها، ده كان قبل سويعات مش ساعات
من بداية الضربة الأمريكية الإسرائيلية على إيران. وعمان كانت قريبة جدا من الاتفاق. بتفكرني مع الفارق يعني بتصريحات محمد البرادعي، حيث كان الاتفاق مع الإخوان قبيل الانقلاب، لكن السيسي استبق ده، والبرادعي كانوا وصلوا للاتفاق، لكن السيسي كانت رقبته، وكان مهم جدا وعملت التزامات إسرائيلية وخليجية لإكمال، وعارف إن الثمن لو حصل اتفاق هيكون هو الثمن، هيكون هو في النهاية، فعشان كده استبق تلك الحكاية. تصريحات بدر البورسعيدي وزير الخارجية العماني بتتداول على نطاق واسع جدا في أمريكا. الاتفاق كان خلصان. Agreed to you that they have never done before. Can you give us any sense? The single most important achievement, I believe, is the agreement that Iran will never ever have a nuclear material that will create a bomb. This is, I think, a big achievement. This is something that is not in the old deal that was negotiated during President Obama's time. This is something completely new. It really makes the enrichment argument less relevant, because now we are talking about zero stockpiling. And that is very, very important, because if you cannot stockpile material that is enriched, then there is no way you can actually create a bomb, whether you enrich or don't enrich. قال لك زيرو مادة مخصبة، وبما ان مفيش مادة مخصبة فمفيش نووي. الاتفاق كان خلصان، واعتقد ترامب مش محتاج يعمل حاجة تانية. Why is there an emergency right now? Do you get the sense of why President Trump feels this has to happen right now, or there could be strikes? I don't know. I just think, there is really a real chance here, a very historic opportunity to really crack this issue diplomatically. Are you concerned that Israel is planning to take a first strike, even though the U.S. and Iran are agreeing to talk? I hope that is not the case. If Israel strikes first, will that end the diplomacy that you are trying to conduct here on the nuclear program? Well, we saw what happened last year. We don't want a repetition of that. Then there will be the access given to all the experts to go and assess what we have there. We will have the access diplomatically without having to go to war. البنت المذيعة وكأن قلبها حاسس، قالت له هل تتوقع ان اسرائيل ممكن تستبق ده بانكم وصلتوا للاتفاق وبتاع؟ لا، امل ان لا يحدث ذلك. احنا شفنا ايه اللي حصل في حرب ال 12 يوم الاخيره. بقول لك التصريحات دي قلب امريكا حرفيا فوق ما تتخيل. President Trump, my only advice is just to give those negotiators enough room and enough space to really close these remaining areas that we need to discuss and agree upon. And if Israel carries out a strike, or if the U.S. carries out even a limited strike on the ballistic missiles, do you think that you could still get a nuclear deal done? Well, diplomacy can reach a deal. I don't think any other acts can solve this problem, really. I don't think that it will only complicate resolving this problem. ده قبل بداية الضرب بسويعات. أمريكا الدنيا مقلوبة. توماس ماسي قال احنا مش هنسكت، وضرب إيران لن يغطي على فضيحة إبستين. تنبيه عام: قصف دولة على الجانب الآخر من العالم لن يجعل ملفات إبستين تختفي، كما أن صعود مؤشر داو جونز فوق مستوى 50,000 نقطة لن يفعل ذلك. روخانا النائب الديمقراطي اللي كان متصدر مع توماس ماسي في موضوع جيفري إبستين: مش هنسكت واحنا هنحاول نوقف الحرب في الكونجرس. Co-sponsoring a bill with Congressman Massey to force a vote on the War Powers Resolution. Congressman, do you think you have enough votes for this to pass?
is going to be very close, but I believe we will have every Democrat. I can't believe that there's going to be a Democrat who wants to vote for another war in the Middle East. And then you have not just Congressman Massey, you have Congressman Davidson, Congressman Biggs. There are a number of people on the Republican side who agree with Marjorie Taylor Greene. You know, Donald Trump said that the Iraq war was a disaster. He said Libya was a disaster. He ran because a big part of the MAGA base did not want another war in the Middle East. They rejected Lindsey Graham. And yet here we have Lindsey Graham being the face of Republican foreign policy, as is evidenced by the fact that he was your lead guest. I mean, I believe this is a betrayal of a decent chunk of the MAGA base. كاميلا هاريس نائبة الرئيس الأمريكي السابق بايدن قالت لازم الكونجرس يوقف تلك الحرب. أنا قلت لك جمل مهمة جدا لكاميلا هاريس امبارح توزن بماء الذهب حقيقة. Before I go in, I want to address what we learned today. Donald Trump has dragged us into a war the American people do not want. He has put American troops in harm's way. I unequivocally oppose this war of choice, and everyone should. And the bottom line, when it comes down to it, is that if we want to stop Donald Trump with this random decision that he has arrived at, then Congress must act, and Congress must act immediately. The American people do not want our sons and daughters to go into this unauthorized war of choice, and I unequivocally oppose it.